ملار فلم ءِ انتظام کتا، سنگت ایشی ءَ چارگا دیر دراج چہ ملیر ءِ مردم آئیگا، ایشی حوالہ ءَ شما چی گوشے؟ درساں چہ پیش ما زامر انٹرٹینمنٹ ءِ سنگتاں چہ وتی دل ءِ جولانکاں وتی بنکی ہنکین بزاں کہ صدیق میتگ ءَ وش اتک گوشاں۔ اور اے سنگتانی جہد کوشست بلوچی فلم ءِ حوالہ ءَ سک ستا کرزنت۔ اور یقیناً موویز یا فلم کہ بنا آ تئی چاگرد توکا ہما جو مسئلہ آں یا چاگرد توکا کہ نشتگیں مہلوک ءَ کہ ہما مسئلہ درپیش آں، آیانی یک حوالہ تو بچار اے عکس آں۔ یقیناً مئے معاشرہ ءَ ہر چیزے کہ بئیگیں آیا اگر تو فلم یا مووی شکل ءَ دیما کارے تو حوالہ مئے کسے قوم یا مئے راج اے درستیں چیزاں سرپد بی۔ تو اے سنگتانی اے یک جہدے اور اسٹیپ اے گامگیج زیرگ ءَ آں۔ باید اشیں کہ مئے سنگتانی کسے ما دلبڈی ءَ بکنیں اور انچیں یک ماحولے پیدا بکنیں کہ نہ صرف بلوچستان ءِ کہ دگہ ہلک دمگاں بلے کراچی ءَ اور ہما ہلک دمگ کہ اودا دراہیں کہ بلوچ جاہمنند ہر جاہ اودا کہ ایشانی حوصلہ افزائی کنگ بہ بیتیں۔ تاکہ فلم انڈسٹریز کہ استیں بلوچی حوالہ ءَ کہ ما انچو پدمنتگیں مرچی پشتا پشکپتگیں، ما وتی ہما چاگردے جیڑہ ءَ بھی یک فلم شکل ءَ، مووی شکل ءَ، اسکریننگ دیما شکل ءَ کسے دیما بیاریں۔ انچو چد ءُ پیش ما ساس 1970 ءَ، 70 ءِ گپ ءَ کنگ ءَ آں کہ آ ٹائم ءَ حمل ماہگنج کہ استیں فلم ریلیز کنگ بیت تو آئی کہ استیں اسکرپٹ رائٹر ظہور شاہ ہاشمی اور آئی سوت کہ استیں استاد شفیع و ستارہ جتگاں۔ تو ہما ٹائم ءَ اگاں ما ایشی ءِ کسے حوصلہ افزائی کنگ بیتیں تو مئے مرچیگیں اے صنعت، بلوچی فلم انڈسٹری صنعت منی خیال ءَ آسمان ءَ رستگا۔ بلے چیزے بدبختی ءَ مئے اور چیزے کسے نگیگیں جاور تاں کہ مئے ہما فلم حمل ماہگنج کسے دیما آئیگا نشتے اور مئے اے کسے صنعت زبون حالی ءِ شکار بیت، خاص کر بلوچی چے حوالہ ءَ۔ باقی ایشی کہ ادا بلوچی حوالہ ءَ تو زانے کہ ہما سینمانی فقدان استیں اور مرچی باندا نہ صرف ادا اے کراچی ما گپا کناں کہ اوورآل پاکستان ءَ ہم اردو سینما ایون کسے سینما ختم کنگ بئیگا اور آئیں جگہ شاپنگ مال کسے جوڑ کنگ بئیگا۔ تو مئے سنگتانی جہد اے حوالہ کہ استیں ستا کرزنتیں اور مئے درستیں سنگتانی ہما کہ اے چیزا فہم داراں سرپداں کہ مئے راجی جیڑہ، مئے کسے قومی جیڑہ، مئے چاگردی جیڑہ کہ دیما بیاینتیں، تو اے حوالہ اے سنگتانی ہر اسٹیپ ہرچ ممکن مدد بیت کاں یا آنی حوصلہ افزائی بیت کاں، باید ما حوصلہ افزائی بکنیں۔ منتوار۔ بلوچی اسٹیج ڈرامہانی یک مزنیں نامے واجہ سراج رحیم، آ اسٹیج ڈرامہانی جوسیں رائٹر ایں ہم، ڈائریکٹر ایں ہم۔ واجہ سراج رحیم ءَ بازیں اسٹیج پلے کتگاں، بلے واجہ جوستیں یادگاریں اسٹیج پلے ہمایاں کہ آیاں کراچی آرٹ کونسل ءَ ایم کراچی فیسٹیول توکا 2 سال ءَ مسلسل ون کتا، آیاں اے فلم ءِ جستے دا انتظام کتا وتی پلیٹ فارم ءِ سرا۔ ما واجہ سراج رحیم ءِ ویوزاں زیریں۔ منتوار النواز صاحب کہ تو منا موہ دا۔ اچھا، ما مروچی کہ اے سیٹ سرا اوشتاتگیں کسے زامر پروڈکشن نیمگا چہ کسے کمالان بیبگر فلم ملار، ملار کہ یک وشیں دودیا و یک وشیں وڑیا جوڑ کنگ بیتا۔ او مرچی ما ادا گندگاں کہ چو کہ منی پشتا بھی شما دیست کنے کہ یک شریں جوانیں ماحولے او مردم کہ استیں گیشا چہ گیش آئیگاں ایشی اے تامر چارگا او وڑ وڑے مردم آئیگاں۔ اے دود ایشیا ما مطلب اے وڑا گندگاں اگاں بلوچی سینما کلچر پروموٹ کنگ بہ بی تو اے نہ تانا کہ استیں مئے ہما اکانومی آ یا کہ بلوچانی کہ معاش آ آئی ءَ یک سپورٹے بی، بلکہ مئے کرا ہمے ازمکار کہ کسمہ پرسی حالت توکا آیاں یا کہ آیاں تو گندے کہ آ ہر وہدا بزگاں یا کہ آ وڑا آیاں موہ نہ رسی۔ زری کمک کہ نہ رسی گڑا ہچ نہ بی۔ تو اے اگاں اے وڑا ٹکٹنگ ہرچ وہدے کہ بہ بی، ہر جاگہ بہ بی، ایشی ءَ چہ کہ استیں یک شریں دودے بندات بیتیں۔ او ما و ہمے لوٹاں کہ بلوچ ءِ اگاں فلم انڈسٹری ایں، بلوچ ءِ فلم انڈسٹری سینما ءَ داں کہ سر بہ بی، گڑا آ حوالہ ءَ بلوچ کہ استیں یک شریں حوالے فلم انڈسٹری جوڑ کت کن۔ اگاں نہ اے وڑا کہ ما کہ استیں بنائیں کار کنیں و مفتی، مدام ما دیتا کہ مطلب ما مفتا کیمرہ ءَ ہر کسا بڈائیں، تو کہ ما کہ استیں وتی وہدا دئیں، وتی ٹیما دئیں، پہ دل دئینی، بلے کہ وہد کہ کہتیں، گڑا ما کہ استیں وتی فلم ءَ بے زر ءَ مفت ءَ ریلیز کنیں اور آئی ءَ چہ کہ استیں ما انچو ماریں کہ ما بلکہ کسی ءَ ایجوکیٹ کنیں، وتی نالج ءَ سر کنیں، بلے ما ہما ازمکارانی کہ یک دلبڈی یے بہ بی، آ وڑا نہ بی۔ پدا اے وڑیں کلچر کہ سینما ءِ توکا مردم کایاں، سنگت دور دراج چہ کایاں چاراں، آ کہ استیں اے یک کلچرے پروموٹ کنگ لوٹیتیں، باید و ہمیشیں مئے وتی کرا سینما بیتیں نا، بلے اگاں نہ بیگیں، گڑا اے وڑیں کلچر کہ مروچی صدیق میتگا ما گندگیں کہ مطلب سنگتانی جہدا چہ ادا کہ استیں سینما اسکریننگ بیگیں اور ٹکٹنگ بیگیں، فلم چارگ بیگیں نا، اے یک وشیں دودے۔ و ما چہ بلوچاں، ازمکاراں، بلوچ فلم انڈسٹری ءَ ہمے امیت کناں کہ دیمترا ہم اے وڑیں دوداں برجاہ داراں و بلوچ ازمکارانی سپورٹ ءَ چوشیں فلم و تامر ہر وہدا جوڑ کناں۔ منتوار۔ سر، مرچی ملار ءِ کہ اسکریننگ بیتا صدیق گوٹھ ءَ، او اولی رندا کہ بلوچی سینما ءِ توکا ٹکٹنگ بیتا سسٹم کہ اولی رندا کہ بلوچی فلم ءِ سرا ما ٹکٹ جتا۔ گڑا ایشی بارے تو چی گوشے کہ اے کامیاب بی یا نہ بی؟ نہ، ماشاءاللہ، ما چارتو باز وش اتا، فلم بھی باز وش ہیں اور جو طریقہ کار ہیں، میں پیسرا ہمیں سوچتا بیتا، مردمانا ما ہمیں گوشتا بیتا، میں وتی ہمیشو جونیئرز ہستاں، میں ہمیں گوشتا بیتا کہ انو کہ ہما سی ڈی وی ڈی دور والا سے، انو نیٹ دور اتکا۔ جی۔ تو انو یہ سے ضروری ہے کہ ما وقت کے فلم بنے بنے۔ تو آئیے کسے ما ہمیں نمونہ کہ اسی وتی کمیونٹی ہے توکا پردے سرا پیش بدار رہے ہیں، تو آئیے سے ٹکٹنگ ہے توکا کسے آئیے بجٹنگ کسے اگر آئیے پورا بیتا، آئیے فائنینسنگ کے مسئلہ بیتا۔ تو یہ باز ضروری ہے اور یہ ما بھی دوست مرشی باز وشی طریقے، ماشاءاللہ باز، فلم بھی باز وش ہے۔ تو انشاءاللہ ہمارا امید ہے کہ یہ انگا قدم دیما روان۔ سر، او دگہ خبرے کہ انو کے نوجوان ہیں، نوکے فلم میکر آئے گئے بلوچان توکا، لیاریا چے ہوں، بلوچستان چے ہوں، ملیرا چے ہوں، یک نوکے یک ایرا اتکا جو کہ جوان ہیں فلم میکرز ہیں، جو کہ باز شر شر کار کرنا، گڑا آئینی کار بارے کو چی گوشے؟ آئینی کار بھی وشاں، درسانی کار وشاں، بلے ما ہمیں گوشے کہ وتی بلوچستان توکا یا وتی کمیونٹی توکا، جی۔ وتی بلوچ قوم توکا ہمیں مسائل ہستا، ہمانی نشاندہی واسطہ انچے انچے موضوع سرا فلم بنائے نا کہ آئینی نشاندہی بھی، مسائل نی نشاندہی بھی، اور ما کسے وتی مسئلے نے بسمجھے۔ تو بہرحال میں تو موضوع ہستا کامیڈی موضوع ہے، جی۔ لیکن دیکھے بچے کمیچ ہستا آ مختلف موضوع سرا فلم بنائے گے۔ انچو کہ ہارر ہستے ہیں، انچو کہ ایکشن ہستے ہیں، انچو کہ رومانٹک ہستے ہیں۔ انو یہ کمالان بیبگر کے جو فلم بنائے تھا، آ نفسیاتی موضوع سرے۔ تو انچے فلم ما تو ہمیں گوشے کمالان بیبگر بھی یا دیگہ نوجوان ہستے۔ آ درستانی مقابلہ وتی گوما بہ بی، آ دگہ کسی گوما مقابلہ مہ کنے۔ وتی گوما وت مقابلہ بہ کنے کہ یک فلمے ما بنائیں تا، یہ جو شرتر انگا دگہ یک فلمے بہ بنائیں۔ تو اے وتی مقابلہ وتی بہ کنے۔ اے آئی واسطہ بہتر ہے۔ سر، انچو کہ تو وتم باز تھیٹر کتا، تھیٹر تو کار کتا، او بلوچی تھیٹر توکا کہ انگا تک کدی چش نہ بیتا کہ بلوچی تھیٹر ٹکٹ سرا کنگ بیتا۔ انچو کہ تو زانے بچک کایاں تھیٹر کناں، آیاں کسے نہ جستے کاں، نہ پرسے کاں، نہ زرے داں، گڑا بچکاں دل پروشی، بازیں کارا یلہ کاں۔ گڑا سر تو بلوچی تھیٹر ءَ ٹکٹنگ کنگ ءِ حوالہ ءَ چی گپ جنے؟ ٹکٹنگ وہ ضروری ہے، پرچے کہ تھیٹر کے بیتے، تھیٹر توکا کیسے مردم کے آڈینس کے ساتھ چاری، تو آ ٹکٹ بزیری بچار دی، پرچے کہ بچے کمیشو محنت کرنتے۔ تو ما ایک چیز گندے کہ لاہور توکا، پنجاب توکا یہ چیز باز ہے۔ پنجاب ءِ توکا تھیٹر کہ بیتے ہیں، آودا 2-2 ہزار، 3-3 ہزار ٹکٹ گرا مردم فلم، تھیٹر چارنتے۔ جی۔ بلے کراچی ءِ توکا رواج نیست ہے، یا کراچی ءِ دگہ جاگہ ما گندے کہ سندھ ءِ توکا یا بلوچستان ءِ توکا یہ چیز رواج نیست ہے۔ یہ رواج مارا دیکھ کپی آہستہ آہستہ کہ مردم بیائیں اور ٹکٹنگ ءِ سرا بچارنتے۔ تو آئی ءَ چہ کسے آئی ءِ فائنانس بھی پورا بھی، بجٹ بھی پورا بنتے، اور ہما کہ آرٹسٹ کار کنگے آئینے بھی چیزیں رسیتے کہ آئینے محنت معاوضہ بھی آئینے رسیتے۔ سر، منی آخری سوال ہے ترا چہ۔ سر، کہ تو فلم ملار ءَ 10 ءَ چہ چکا ریٹنگ دے؟ فلم ملار باز وشیں فلم، ریٹنگ ءِ بارے من ہچ سمجھ کار لگا کہ من ریٹنگ چی ملی۔ بہرحال، ایشی کہ منی کلا 10 ءَ چہ 8۔ 10 ءَ چہ 8۔ چل سر، باز منتوار تئی کہ تو مئے گپ جا مارا وہد دا۔ سر، باز باز منتوار۔ سر، بلوچ انڈسٹری توکا اولی سر وا چہ فلم نہ بنی، باز کم بنی۔ او ملارے وڑیں فلم مارا باز کم گندگ کایاں۔ گڑا ملارے باروکا او ملارے ٹیم ءِ واسطہ تو چی گوشگ لوٹے؟ یار، یکے تو فلم بنائینگ ءِ جند یک مزنیں کارے، صحیح ہے، گرانیں کارے۔ من سجہیں ٹیم ءَ را اپریشیٹ کنی کہ فلم بنائینگ ءَ اے جہد کنگ ءَ کہ فلم دیما بے، بلوچی فلم دیما بیتے، آئی اسکرین بہ بی، انو شما مردمانا گندگے کہ یک مارکیٹ ڈیولپ بیگے آستے آستے۔ مردمانی خواہش ہمے پیدا بیگے کہ شریں فلم بگنداں۔ یک پازیٹیو چیز اور ما اے ہمے سرا باز کمالانا اور ٹیم ءَ سک اپریشیٹ۔ سر، تئی جندے وتی ہوں یک فلمے ہستیں گو انگا اتکنا دودا۔ سر، تو گڑا آئی بارگا مارا چیزے بگو۔ دودا چونکہ ما یک ڈیٹے بھی داتگ ات، 10 اپریل ءَ مئے ریلیز کنگ ءِ ارادہ ات، بلے کرونا وغیرہ چکراں مئے لہتے کار پش کپتاں۔ نوں ہمیشیں کہ مئے نوں سینما ءِ ڈسٹریبیوٹر ءِ گونا گپ آں لگے۔ ان قریب آ گوشے اگر مارا چیزے ڈیٹے یا چیزے سیٹلمنٹ میں بھائی، گڑا شمارا میں انشاءاللہ ڈیٹا اناؤنس کریں۔ انشاءاللہ۔ تو سر، ایک آخری سوال دیگا۔ سر، تو فلم ملار ءَ 10 ءَ چہ چکا اسکور دے؟ یا من فلم ملار ءِ جو سبجیکٹ ہے، اٹکے، مطلب اے دار کے سبجیکٹ ءِ سرا شامل ہے۔ جی ہاں۔ چونکہ بلوچانی کرا رومانٹک فلم نیست ہے، گڑا شامانی سرا ایکسپیریمنٹ کرتا، شریں ابرے۔ اور ایکٹرانی تو سب کرے، گڑا ایکٹر منا جو مین لیڈنگ ہے، من نام نزانی، بلے چونکہ کریکٹر نام ہے رفیق ہے، اے باز شر کار کرتا۔ آ حسابا 10 آؤٹ آف 6۔ 10 آؤٹ آف 6۔ چلو سر، باز باز منتوار کہ تو منا وہد دا۔ او سر، باز منتوار۔ سر، شما نی ملار فلم چارتا آئے گے، او ملار ٹیکنیکل ریویو گما اور سینماٹوگرافی او ایکٹرسانی اوورآل کارکردگی شمارا چون لگے؟ السلام علیکم۔ منی جو ویورز، جو شمئے ویورز آں، منی طرف درون السلام علیکم۔ من حارث آسکانی ہاں۔ سر، من تو فلم چی ریلیٹڈ، منی تو فلم، منی تو فیلڈ نہیں، لیکن میں ایک ویلوگر ہوں۔ تو چونکہ منی جستے ایڈیٹنگ اور ڈی او پی اور بازی چیزیں تو منی کردار ہستے منی۔ جی۔ اور ماتی سوسائٹی تو کسانی کسانی ڈاکومنٹری وغیرہ بنے نا۔ جی ہاں سر۔ سرے تو فرسٹ آف آل تو سرا آؤٹ اسٹینڈنگ ایکٹنگ کتا، I have no words۔ اور دومی گپ ایشی کہ من ایک چیزے تا ایڈ کنگ لوٹاں کہ جستے نا سوسائٹی جو تلخ حقیقت بیاں نا، آ مارا ظاہر کنگ لوٹاں۔ بالکل۔ اے فلم ءَ تو کوئی چیز ظاہر کتا۔ صحیح، ما، مئے سوسائٹی مرچی، بلوچ سوسائٹی مرچی ہمیشکا پشتے آں۔ ایشی وجہ ایشی کہ ما وتی تلخ حقیقتاں چیر دئے۔ اگر مئے سوسائٹی ءَ کہ پرابلم ہستے، اگر مئے سنگت مارا کسے گوشی کہ سوسائٹی the problem ہے، تو شے انا یار، اے تو تئی میتگا بھی ہستے۔ تو اے تلخ حقیقت اے فلم ءَ تو پیدا نکتا، اے نفسیاتی جستے پرابلمس آں، اے جو because of جستے پیار ہے اور یا تو جستے نا نشہ وجہ چی، اے بینتے۔ لیکن ایشی حل ڈاکٹر یا ایشی حل جستے کسی اریٹیٹ کنگ نہیں۔ ایشی حل ایشی کہ ترا جستے شرے ڈاکٹرز اور شرے گیدرنگ ءِ باز سک ضرورت ہے۔ تو میں ما سمجھا کہ مئے سوسائٹی ءَ بازیں مردم جو ہستے وتی ہرچی اگر کیمرہ گندے تو کیمرہ ہی زورا، لائک اگر من ویلوگنگ کنگو تو ویلوگنگ کا کایاں، وتی جو آئینی فیلڈ ہے آئی حل دیاں۔ تو من آئینا چی دستبندی کنا اور آئینا چی ہر جستے نا ریکویسٹ کنا کہ آ وتی جستے فیلڈ ہمائنا تو آئینی معیار ہستے آئی تو فوکس بکنا، صحیح الگ بکنے، کچھ نیو، واٹس نیو، یونیک آئیڈیاز بیارے اور سوسائٹی واسطہ جیسا اے ماش بہترین ایک جستے کارے بیت اور اچو مردم ماتی زندگی کو کدی نہ دیستا فلم سرا۔ ما باز دیرے عادل ءِ گنا، اے تو منی سینئراں، احسان شاہ ءِ دروانی گنا کار کنگو، لیکن اچو مزنیں بھیڑ ما پہلا بار دیستا۔ اے باز ملیر مردمانا منی طرفا چہ ریئلی لو you a lot کہ شما اچو بہترین بھیڑ سرا اتے۔ سر، تو ملار فلم چارت، او ترا ملار فلم چون لگے؟ یار، باز وشی بو کہ مطلب یوتھ آف بلوچستان پہ بلوچانی تھا مطلب اے پیمیں ٹیلنٹ، اسپیشلی ایکٹنگ کے حوالے ہے کہ ہمیں مردہ کے رفیقی رول ادا کرتا تھمز اپ۔ اور کمالان بیبگر ما گوشگ لوٹی کہ hats off to you man and keep it up. زبردست۔ Thank you very much sir, thank you very much.